سردارا، ہک ڳالھ پیا ݙسیناں پردیس دی۔ او ڳالھ ایں ہے جو حکومت نے تاں آکھے بھئی حالات خراب ہن، سرکار کوں تاں چھٹی ہے، سرکاری ملازماں کوں۔ تاں انہاں آکھے کہ بھئی پرائیویٹ جیڑھے سیکٹر ہن نا، اساں تہاکوں ایڈوائس ݙیندے ہیں کہ تساں وی چھٹی کرو، کیونکہ ایہو سمے حالاتاں دے وچ اوپن ایریا وچ ونڄݨ نامناسب ہے۔ کوئی پتہ کائنی کہیں ویلے کیا تھی سڳدے۔ لیکن پردیس دی زندگی بڑی اوکھی ہے حاجی۔ اتھاں بندہ اپݨی مرضی نال کجھ وی نہیں کر سڳدا۔ ہݨ ݙیکھو، آئے ودے ہیں کم تے۔ اگر ہݨ اساں آکھوں کہ نہیں، اساں کم تے نہیں ویندے، غلط ہے۔ پرائے بندے ہیں، پرائے بندیاں دے آرڈر، پرائے بندیاں دے حکم نامے منݨے پوندے۔ پردیس وچ اپݨے آپ کوں مارݨا پوندے، اپݨے میں کوں مارݨا پوندے۔ اگر تساں مطلب کہ کجھ بݨنا چاہندے وے، تاں ول ہر شے ختم کرݨی پوسی، محنت کرݨی پوسی۔ جیڑھے دل وچ تساں فنکاری، وݙائی، میں، ایں چیز کوں ختم کرݨا پوسی، ول تاں ہے تساں کامیاب۔ تے اللہ خیر کرے، محنت کریندے ودے ہیں، اللہ سئیں کݙیں ہتھ پکڑیسی تہاݙی دعا نال، پیو ماء دی دعا نال۔ محنتاں کریندے ودے ہیں، پردیس دی زندگی گزریندے ودے ہیں۔ کیڑھا بندہ ہے جیندا دل نہیں چاہندا کہ گھر راہوے، اپݨے فیملی دے نال، اپݨے پیاریاں دے نال راہوے؟ ہر بندہ چاہندے، لیکن مجبوریاں ہوندین کجھ، تے بندہ پردیس دی زندگی کٹیندے۔ باقی اتھاں کری حاجی اپݨے آپ کوں مار تے چلݨا پوندے۔